Hyderabad ۾ Sui Southern Gas Company Sindh Balochistan Workers Union پاران برطرف ملازمن جي بحالي ۽ ٻين مسئلن جي حل لاء مشاورتي اجلاس منعقد ڪري احتجاج ڪيو ويو. سيد فياض شاهه، طارق فاروقي، اعجاز بلوچ ۽ رضوان ملاح جي اڳواڻي ۾ پريس ڪلب آڊيٽوريم ۾ منعقد ڪيل مشاورتي اجلاس ۾ اڳواڻن توڙي ملازمن شرڪت ڪرڻ کان پوء پريس ڪلب سامهون ڌرڻو هڻي نعريبازي ڪئي. جڏهن ته قومي عوامي تحريڪ جي مرڪزي صدر اياز لطيف پليجي ملازمن سان يڪجهتي لاء سندن ڌرڻي ۾ شرڪت ڪئي. سپريم ڪورٽ جو جيڪو فيصلو ٿيو آهي جيڪو ان ۾ چيف جسٽس ان ۾ ڪيو آهي مزور جيڪي ڪڍيا اٿن 16,000 جيڪي ملازمين ڪڍيا اٿن مختلف ڊپارٽمينٽ مان اڄ حيدرآباد ۾ جيڪو هي ڪنوينشن جيڪو آهي ۽ سنڌ بلوچستان جي تمام جيڪو محنت ڪشن ۾ شرڪت ڪئي ۽ ان فيصلي جي اندر جيڪو آهي اهو فيصلو ٿيو ته جيڪو اسان جيڪو معنيٰ قانوني جنگ جي حوالي سان جيڪو اسلام آباد وينداسين ۽ جيڪو ان ۾ اسان هڪڙو وڪلا سان رابطو ڪري ۽ وڪلي به ڪنداسين. آج ڪي اس ڪنوينشن مين جمع هوني ڪا بنيادي مقصد يه ٿا ڪي انشاء الله العزيز مزدور اپني اس مزدورون ڪي حقوق ڪي ليي جدوجهد ڀي ڪري گي اور جو قانوني راسته هوگا وو قانون ڪي مطابق قانوني راسته اختيار ڪري گي انشاء الله. سوئي گئس جي ملازمن مطالبو ڪيو ته سندن سمورا مسئلا ترجيحي بنيادن تي حل ڪيا وڃن، ٻي صورت ۾ احتجاج جو دائرو وڌايو ويندو. ڪئميرامين شاهد رند سان گڏ Faheem Babbar, Sindh T V news Hyderabad.